Fenchel Airy Media. ሰላም ተኸታተልቲ መደባት ፈንቅል ኤር ሜድያ ከመይ ትውዕሉ ከመይ ተምሲኡ ኣብ ዘለኹሞ ሰላም ቅሳነት እናተመንኹ ንሎም ዓርቢ ዝበልኮ ካልኣይ ትሕዝቶ መደባት ዜናታት ፈንቅል ኤር ሜድያ ሒዘ ቀሪበ ኣለኹ። ከምቲ ልሙድ ንምክህታልኩም ብኽብርና ዓደምኩ። ቤተሰብ ዳ ቻነል ዘይኮንኩም ሳብስክራይብ ብምግባር እዋና እውን ኣገደስን ሓበሬታ ኣብ ፈንቅል ኤር ሜድያ ክትረኽቡ ብኽብሪ ዕድመኩም። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ በእዋና እውን ኣገደስን ዛዕባታት ቀሪበ ኣለኹ። ሰናይ ምክትታል። ቅድሚ ሰለስተ ዓመት ከምዚ እዋን ዓብ ድራማ ዝተዓዘብናሉ መዓልቲ እዩ ነይሩ። ንሱኻ ሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ካብቲ ሒዝዎ ዝነበረ ዝተፈላለየ ቦታታት ናይ ትግራይ ሓዲጉ ምስን ሰሓበ ሰራዊት ትግራይ ናብ ዝተፈላለየ ከተማታት ትግራይ ብዓብይ ኢኻ ናብ መቐለ ዝኣተወሉ እዋናት እዩ ነይሩ። ህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ጃንዳውያንን ኣይትፅርና እናበሉ ብፕሮፓጋንዳን ተሃዲድን ኣእዛና ዘናወፅሉ ግዜ እዩ ነይሩ። እቶም ካብ ብሱል ጥረ ንኸብዶም ክብሉ ዝተዓስቡ ዕሱባት ማዳ ህዝብን ሃገርን ነቲ ኣብ ትግራይ ዝነበረ ኩነታት ኣብ ጥቕሚ ንምውዓልን ምስ ጃንዳ ተሓንጊሮም ኣስመራ ንምእታው ዝነበሮም ትልምን ዕላማን ኣብ ግብሪ ንምውዓል ኣእዛና ንሳቶምን ዜና ዓወት ብዝብል ዘረባታት ኣናዊጮምና ምንባሮም ኩሉ ኤርትራዊ ዝዝክሮ ሓቅታት እዩ። ብስራት ዓወት ካብ መቐለ ርእሰ ከተማ ትግራይ መቐለ ኣብዚ ሰዓት እዚ ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ጀጋኑ ሓይልታት ምክልኻል ትግራይ ኣትያ። ህዝቢ መቐለ ሓራ ኮይኑ ሓይልታት ምክልኻል ትግራይ ተዓዊቱ፣ ህዝቢ ትግራይ ተዓዊቱ። ብስራት ዓወት ካብ መቐለ ርእሰ ከተማ ትግራይ መቐለ ኣብዚ ሰዓት እዚ ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ጀጋኑ ሓይልታት ምክልኻል ትግራይ ኣትያ። ህዝቢ መቐለ ሓራ ኮይኑ ሓይልታት ምክልኻል ትግራይ ተዓዊቱ። እዚ ዜና ዓወት እናበለ ትንፋስ ክሳብ ዝሓጥሮ ክልፍልፍ ዝጸንሐ ዕሱብ ከዳዕ ወዲ ሃገር ኣማንኤል እያሱ ሓሰና እዩ። ኣማንኤል እያሱ ኣብቲ ኩናት ትግራይ ዝነበረሉ እዋናት ንህዝብን መንግስትን ኤርትራ ዘይገብርዎ ገበናት ምስካም ብዙሕ ፃዕርታት ኣካየድ እዩ። እቲ ዝገብሮ ዝነበረ ሓሶትን ጸለመንገን ብሓያል መኸተ ህዝብን መንግስትን ኤርትራ ብፍላይ ከዓ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝነጥፍ ኤርትራዊ ዋላ ሓንቲ ፍረ ከፍሪ ይከኣለን። ትግራይ ትስዕር ዝብል ክንርኢ የብልና ሕጂ ትግራይ ስዒራ ክንብል ኣለና። ምክንያቱ ስዒራ ያኣት ትግራይ ትስዕር ወዲእና ኣለና። ሕጂ ሕጂ ከመይ ጌርካ ኣብ ኤሮፓ ዩኒየን ኣብ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ጀኔቭ ከመይ ጌርካ ትውከል ወይ ኣብ ፍሬንድስ ኦፍ ቲዲኤፍ ኢልካ ከመይ ጌርካ ትውከል ብፆት ናቶም ኢና ከመይ ጌርካ ትውከል እዩ ሕጂ ተሪፉ ዘሎ። ካብኡ ሰስድራ ሒዝና ንእለ ዝተዓመፀ ድያ ሕክምና ዝሰኣነ ድያ ዝተሃረመ ቦ ድዩ ኩሉ ሰስድራና ሒዝና ንህንፀት ትግራይ ንላዓለሉ እዋን እዩ ሕጂ። ኣብኡ እቲ ካልኣይ ገዛና ነፃ ኮይኑ ኣሎ። እቲ ነፃ ዘይኮነ ዘሎ ገዛና ከዓ ብመሰረት ብመንገዲ ናቱ እዩ ናፃ ዝኸውን። ስለዚ ስህላውነት እናረጋጊፅና ኣለና። ትግራይ ትስዕር ዘይኮነስ ትግራይ ስዒራ እያ ሕጂ ይኸው። ንሳቶም እምት ንብሎ ንበርና ንሳቶም ክደግሙ ንሳቶም ክብሎ ግን ንሕና ወረዲ ናይ ብሓቂ ስዒርና ኢና። ናይ ብሓቂ ከዓ እንኳዕ እዚ ያርአየና እንኳዕ እቲ ሸውዓተ ወርሒ ምሉእ ልብና ኣብ ሻቁለት ዝሓለፎ ዕንትና ድቃስ ዝወሓዶ እንኳዕ ካብዚ ተበልና ሞ እቲ ዝተረፈ ናይ ትግራይ ጉዳይ ከዓ ጉዳይ ናይ ኩላትና ኮይኑ ኢደ ኢደና ክንሃንፃ ኢና ማለት እዩ። ኣብ ህንፀት ትግራይና ሕጂ እንዳ ክንገብር ኣለና ክንብ ዘለና እቲ ዝተረፈ ይቃዳድሩሞ ኣለው እሱ ናይሹ ነገራት እዩ። እቲ ዛዕበ ነገር ዓይሞም ኣለው ዝያዳ ግን ብዛዕባ ኣብዘ ሰለስተ ኣርባዕተ መዓልቲ ከዓ ብዙሕ ምዕባለታት ክንርኢ እንትና ስጋብ ዓርቢ ዘሎ እዞም ክልተ ብፅልኢ ኤርትራን ኤርትራውነትን ዝዓወር ሰባት ኩናት ትግራይ ኣብ ዝነበረሉ እዋን ትግራይ ትዕወት፣ ትግራይ ሃገርያ፣ ትግራይ ስዒራ እናበሉ ንመንእሰይ ትግራይ ብምትላልን ነቶም ንዕኦም ዝስዕቦም ዓያሹ ደቂ ሃገር ከዓ ገንዘብ ኣዋፅ እናበሉ ዓብ መክሰብን ዓብ እቶትን ዝረኸብሉ እዋናት እዩ ነይሩ። ንሓይልታት ምክልኻል ኤርትራ ዘይስሙን ዘይገበኑን ንምሃብ ብዙሕ ፈተነታት እውን ፈቲኖም እዮም። ኩሉ ዝገበርዎ ፈተነታት ግን ኣብ ባይታ ዋላ ሓንቲ ክሰርሕ ኣይከኣለን። ምክንያቱ ሓሶት ዓሰርተ ግዜ እንተተረጋገመ ኣብ ሓደ እዋን ሓቂ ክመስል ይኽእል እዩ። ፀሓይ ምስ በረቐት ግን
ات حساویو مملی سوز وارد زم سوات زیام اتی ابزحلف وانات زت هزار بوزر باتات حجی دگیمم کعزب واقلو انت عینت حفرت کن اسم عم خون مقان زم سوات زیام زقانه یکن زحفر نگر یبلمن مغناطو حل نازی بول سب فوتم کحفر سل زیکل ات عویت است بهالت تگرای ابز حج اوان اب من تا کنه تا دا ترک بالا منگسی عربی زخا الحدر خا تگرای تو دیو گوز تو دیو عرب سرح و علو عرب تشگیرنا عرب تحضنا یه دفر دیولنا تحضنا یه دفر دیو تلیلی لسدو مسکرم چی دیمن مسکرم چی دیل قتل مسکرم چی دیل سرق عرب اگسی أرب حمزة وبيانا نوية أرب تجوار وعلو أرب ولا توديين أرب تكرسيان مسعام حريمنا أرب مخاد حريمنا أرب منقسي أتاني يخم ديخوم أتاني يخم ديخوم أتا وطاتي ودى أدلو أتا ميزاخوم أرب ميزاخوم أرب وطال اللخوم أخوزنا أرم من قسنا الفلد أرم إذاخا أرم من كم تغن عزوبة تنحناي تقرأي بتحاي قدري زخوانا يقوم فطور كزاور الله زيك قل مدراوي تشيقول كوينات ركب أب تقرأي دحل ساعة شدشته زخوانا يقوم سواهن كاسا غسنيو مغنياتو بتحاي قدري كتران كتلت كال زمتان أنا وارة تقباراتن غني نسلة زركة إذن كرين تنحنا دكانستيو تقرأي أب تاكل للنزلو عمت قبل علدة كأنستيو عمت رأيك ياكلون نزع عمت واندك أنستيو بمغدال فقدوا خقوحفوانا حاردهم أكالاتا فقدوا فحفوح كبولوان نبور طريئي وكي نزركب إذا تعويت استبهالة تقرأي أب كم زكونا تاتيا وريقات ركب إذن عصبات ماذا هزبن هاقرن زخون والكسبات تقرأي تعويتا نتقرأي كنهان تاينا نبولو نداقن منيوالن كوينوم أب حاتير اوان نتقرأي نبعب نقر زد صحوان مسلو كاب زرار بوم ام حج غرا اباطر حيزوم نتاوان ناس ينازل لا تقراي كيدوم زيحلوا زوم سبات زيوم جن علامهم نسي كونان قند علامهم نتزنا بركونات تتقيمكا جوبا خام قعبات تراي نيرو حزو تقراي نحوحات حد ليلو زوموت لسلك عيودي خاتلنا الله اي بالكل انتو قميتلك ندي نابلك نيتخيدي نمنتا ايو صيره هو حتى سلفه مؤمت الكي تقبل يتقبل يا بعل خداي نايدق انفلونس نيرو تفرحت نيرنا قصلي دليون سرعه صابونا نيرم انقفات فطيرو حاجه وش تاوسن فناتات كان نيرنا من عقجم ميرومي لكن دين انت تدق مني كاون لعلك يملسلك زين دحر زي تقبلك ما خاون لعل ملسوني يقولون ملسينا غير مثلك اخو البقع ملس نتحدقي كن حت حلو انت زي كلك دحر سنفك كذا خاون يتحلون حدار كون يتحلون تو نايت بوليتيكاو صباق انا قصالنت مرغغا سلزا بينا تنايد دك حيلون حيال تصعنو يفطر سلز نمر اوشتنا زنور مفراس بعلون حقومنا زحشه بروجرام ممارسن ايتيوبيا استكم بروجرام كو يقرون ولا قيرو ولا مارا ساعه مو مقصال زابينا ودابه زلوو تاريخو مقصال زابي راي تاريخو مقصال زابي ودابه كبي غيرنا اينا تاريخو نخبرو لويو تخبر يا تحمقون ابلش خرك من تايخو رخالي تاريخي تقدر فين صغي تليكو افطر ندامو ومفطر ابيكم كوين برك فطرت تحسبو كل تعمد كن صغي فطور ندامو مفطر ابيكيو نسخن ولا توم عرقتخن مفطر ابيكم تخدو سنكلكلتو تخدو انا فتفتولو ناوركمكم تخدو لكم نريكم قعصوا نقبلكم نحقوس لكم تاريخ قعد يمرو تاريخو ندنو نزلت كراي زعوتيو نخالوت ايتيبياون صبوق او نزخون لكم توديوكم تمصيخمو بتحساسون بسنا مغوارن بصنعتن نهزبي صطبي كهزوا وانا زي سنه تگراي ابكم زكنتات وديقات ركب اتوم تمالت مالي نجاندا زخو حلوان ذا طاب قوان زنبور ولقسبات حجي تمليسو جاندا بلعيت سبيا جاندا متفي سبيا نابلو ام حبراو مرخبيتات كزلفو انبرتوريو كوين يركب فخرا جهران دانكيران موداتو كمز عينتو تكتي جامتش اتوم بمسعر اتا كدامي تومن اخدامي تومن
ዝነበረ ጃንዳ አቅሎም ዘጻው ሰባትካ አብ ጎደናታት ሀገራት ኤውሮፓ ሐነቀራናት ንጓዓማማት ኒኤርትራዊ ብደናጉላን ምብርካ ብዙህ ነገራት ፈቲኖም ዮም ኤርትራው ግን ንዝሞጨ ተጫወታት ሙሉ ብሙሉ መኪቱ ሀገራው ክብርታቱን መንነቱን አቂቡ አብ ቅድሚት ተኮልዕ ይርከብ ምስ ኤርትራው ገጢሙ ዝተዓወተ አካል ፍጹም የለን ብሕጂ ንዝግበር ፈተነታቱን ዝኾነ ይኹን አካል ክዕወት ዝኽእል ኣይኮነን ምኽንያቱ ኤርትራዊ ክስዕር እምበር ክስዓር ዝተፈጥረ ክሳብ ዘይኮነ ኩብራ ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ንሎም ዳለየ ዝነበርኩ ካልኣይ ትሕሶ መደባት እዚ ክትሰምዑ ጨናሕኩም እዩ ዝመስል ነይሩ ፅባሕ ብካልእ ትሕሶታት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹምሞ ብርኹም ሸደ ክሬም Fenkel Airy Media.